اے سوال پہ تئی گوں ایں۔ سوال اش انت کہ یک براتے سوال کتا کہ جو استیں من وضو کنی، وضو بعد جو استیں رئی نماز سرا نندی، منی جو استیں مذی خارج بیتی، منی نا مذی خارج بیتی۔ ایشی حل چی ایں؟ یعنی نماز ختم پکاں یا کہ نہ نماز کنٹینیو بوانی نماز ہمے وڑ، ایشی حل چی ایں؟ جی، البتہ اصل ہمشیں کہ انسان، اے ہما یک بیماری کہ انسان ءَ گون ایں۔ جی ہاں۔ پرچہ عموماً پیشاپ ءِ قطرہ بہ بی یا مذی ءِ قطرہ بہ بی، نماز تہا تو رکوع کنے یا سجدہ کنے، اے در کئے بیماری اے۔ جی۔ اصل اول ہمشیں کہ انسان چونائی ءَ عموماً آئی پیشاپ ءِ قطرہ بغیر ارادی طورا ہچبر در نیایاں، تا آئی ارادہ چیزے کن، نوں آئی پیشاپ در کئے یا قطرہ در کئے۔ جی ہاں۔ غیر ارادی طورا اگاں چشیں آپ چیزے درت، اول بہتر ہمشیں مردم ڈاکٹر کرا رجوع بکن، ڈاکٹر کرا بروت علاج بکن۔ جی۔ اگر آئی علاج ہچ امکان نہ بو، مثلاً ڈاکٹر شت و ڈاکٹر علاج کو، انگت آئی بیماری جاری بو ہمے وڑا۔ اور عموماً لہتے مردم ہا کہ گوشی من نماز اوشتہ منی قطرہ آپ رچی، ہاں۔ من رواں چاراں، برے برے من گنداں، برے برے من رواں چاراں، من نگنداں، اے چونائی وسواسے۔ وسواسے، جی ہاں۔ انو مثلاً یکے گوشی من نماز بوتگا، منی ذہن حیال اتکا کہ منی قطرہ آپ کپت۔ جی ہاں۔ من شتا حمام چارتا، نماز بعد تا ہچی نے۔ جی ہاں۔ دگہ روچے من انچو حیال کتا، من شتا چارتا تا ہا، اے چونائی وسواس۔ اگاں یک مردمے ہمے وڑیں کہ مثلاً گیشتر کہ آئی ہمے وسواس بی، حیال بی کہ چیزے آپ کپت، رو چاری تا ہچی نے، اچانک برے برے گندی، گڑا اے وڑیں مردماں نماز تہا چوشیں حیال یت، اے حیال ہچ بے مکن، بزاں بے نہ ایں۔ آئی دل ءَ تر مثلاً ہفتگے یک برے وسواس کہ برے رو چاری ہا برے نے، اے وڑیں مردم اگاں وسواس نماز تہا اتک، آئی چیزا ہچ بے مکن۔ اے وسواس اے گار بیت تو رو۔ جی ہاں۔ البتہ دگہ یک بیماری کہ آ زان کہ ہر وقت مثلاً ہنچیں مردم ہا کہ آ یکے ہمشیں کہ ہچ نزان، ہنچو دزمازگی ٹیم وہد نے، اچانک آئی بیماری ہستیں، ہر 5 منٹ سرا، ہر 10 منٹ سرا، ہر 2 منٹ سرا قطرے قطرے آپ در کیتیں۔ آئی علاج ہم اگر نبو تو بہتر و شتر ہمشیں علماء گوشاں، آ وتی نماز ٹیما وتی گدانا بدل بکن، پاک بکن، اور وقتے کہ وقت داخل بو نماز، ہمے ٹیما دز نماز بگی، پدا وتی ہما جاگہ کسانیں ٹشوے یا ہنچیں چیزے بدنگو، جی۔ تاکہ آپ اے چیزے رچی ہمائی سرا برچی، اور ہمے یکیں دز نمازا یا بانگ بوگا بعد، وقت داخل بوگا بعد، آ وتی فرضاں بوانی، وتی سنتاں بوانی، اے درمیانا آپ اے چیزے اگاں رتک، ہچ پرواہ نے، آئی نماز بی۔ جی۔ پرچہ کہ یک بیماری، اللہ رب العالمین ترا تئی ہما قدر استطاعت حاجت مطابقا گیشتر جست نہ کن۔ نوں تو بار بار یک رکاتے وانے، مثلاً آپ قطرے در کے تو پدا ظاہر شت نہ کنے، بار بار اتک نہ کنے۔ جی۔ البتہ دگہ یک قسمے انگہ کہتیں کہ آ زان اگاں ما مثلاً پیشاپ کناں، 5 منٹا بعد منی قطرے پدا پیشاپ در کے، یا 10 منٹا بعد پدا قطرے پیشاپ در کے، بلے پدا دوبارہ در نیے۔ جی۔ گڑا اے وڑیں مردم چہ بانگا چہ پیسر برو حماما، تاکہ انتظار بکن، پدا ہما 10 منٹ یا 5 منٹ رواں، جی۔ پدا دوبارہ دزماز بگیت تو بروت نماز بوانے۔ جی۔